بسم اللہ الرحمن الرحیم۔ ما پیسرا بھی گپ جتگا کہ ما ادا نشتگیں چپ کلمتی پولنگ اسٹیشن سرا۔ ما ادا چپ کلمتی کہ پولنگ اسٹیشن ہے، یو سی چپ کلمتی ہے، سئے حق دو تحریک ہے، سئے مخالف پارٹی ایم پی اے صاحب ہے۔ ما برابر بیتگیں، نی باید ٹاس بہ بی، بلے پریزائیڈنگ افسر ہے، پریزائیڈنگ افسر گوں ملتا، گوں مخالف پارٹی آ، آیاں نشان نشان یا کسانیں نشانکے جتا، اشی بنیادا آیاں ڈاؤٹ، پتہ نہیں ڈاؤٹ قرار داتا کہ فلانیا دو ووٹ میں۔ او آئی ہچ توک نے آر او کہ ادا مئے آر او ہیں، اے سی صاحب، بوہر دشتی صاحب، آ بھی گوشی کہ یہ ریجیکٹ نہیں، بالکل ٹھیک ہیں۔ ڈی سی صاحب گوشی، ڈی سی صاحب ہما اختیار داتا، ڈی آر او ہیں، آئی ہما اختیار داتا کہ مئے طرف تر اختیار ہے، تو اے سئیں ووٹاں بچار، مئے اگر تو ریجیکٹ کتا، ما لوگا رہے، مارا تئی فیصلہ سر و چمائے ما قبول ہے، ما رہے لوگا۔ آئی آتکا معائنہ کتگا، چارتگا، سئے ووٹ، آئی بھی فیصلہ داتا کہ غلط کتا اشیا، آئی فیصلہ داتا کہ ایکسپٹ آں اور باید قبول کنگ بہ با، رزلٹ بنائینگ بہ بی، پدا ٹاس بھی ہرچی بھی آ کنگ بہ بی۔ بلے پریزائیڈنگ افسر آر او اے گنا گپا نزیری، آر او ڈی سی گپا نزیری، اے دوئیں ڈی سی گپا نزیراں، اے ایم پی اے حمل کلمتی صاحب آ بار بار مسلسل اشانی سرا پریشر دئیگا ہیں، مسلسل فون کنگا ہیں، پریشر دئیگا ہیں کہ ہرچی من لوٹاں ہما ڈول ادا بی۔ بابا، آ گوادر نئے، منی ننک آ گوادر نئے، اے نی دگہ گوادرے، اے نی باشعورے۔ آ ٹیما تو پاد لنکک سرا مور جتا تو ایم پی اے بنتگے، نی تو دست لنکک سرا بھی ایم پی اے نہ بے۔ ہمے واسطہ چو اے آ گوادر نئے، اے گوادر تبدیل ہے۔ ما اگاں مئے یک ووٹے اگر ریجیکٹ بنے قانوناً ٹھیک ہے، ما تسلیم کنے۔ ما کوٹا رہے، رہے، نہ رہے، نہ رہے۔ تو نی کوٹا شتگے، ہر جگہ شتگے، کوٹا بھی ما یک فیصلہ داتا۔ اللہ کہ مئے ہمراہ نی تو مارا دارے۔ خداوند تعالیٰ مئے ہمراہ، اللہ قدرت مئے ہمراہ، ما غریب ہیں۔ تو یک کونسلر ہے، 1 کروڑ آفر داتا، منی کونسلر غریب ہیں، کونسلر تو 1 کروڑ بھی پاد چیرا ایر کتا۔ دی دولت بھی مئے کارکناں، غریبیں کارکناں شکست داتا۔ اللہ پاک مئے مدد ہیں، بلے ما نی گندگا ہیں، بھی پریشر میائے، مارا ڈی آر او بھی گوشاں، آر او بھی گوشاں، تو پریشر میائے، حق و انصاف فیصلہ بکنے، او ہما عوامی مینڈیٹ ڈاکہ زنی مکنے، بالکل فیصلہ ہما ڈی سی صاحب آر او داتا۔ آر او صاحب سئے چکر گوشتا ہے، پریزائیڈنگ افسر منی گپا نزیری، انی آر او صاحب بھی مکرتا وتی گپ سرا پریشان ہیں یا برزا چے گیشتر پریشانی کن، غیر حمل و ایم پی اے صاحب زیادہ پریشانی کن۔ ما گوشگا ہیں کہ اگاں انی چند گھنٹہ تو کوئی نبی، ما ادا احتجاج بھی جاری ہیں۔ منی جہدکار رواں کوسٹل ہائی وے بھی بلاک کنا، ما ادا بھی نشتگیں، لال حمید چوک بھی نشتگیں، کوسٹل ہائی وے بھی نندے۔ چاریں نیمگ ما بند کنیں، عوامی ڈاکہ، عوامی مینڈیٹ سرا ڈاکہ زنیا بھی نہ لیں، عدل و انصاف، انصاف کو ما فیصلہ بکنیں، مارا قبول، مئے غلطی ہے، وتی غلطی من تسلیم کنیں، بلے وہ خامخواہ عوامی مینڈیٹ چوری کنگ، ڈاکہ زنی کنگ، اشی ما بالکل قطعاً اشی اجازت نہ دیں۔ ما ڈی سی صاحب گزارش کراں کہ تو فیصلہ بزیر، تو ذمہ دار ہے۔ آر او گزارش کناں، آر او دفتر دیما اوشتاتگیں، بوہر دشتی صاحب ہے، تو پریشر میا، عدل و حق و انصاف فیصلہ بکاں۔ و انشاءاللہ یہ رزق اللہ تعالیٰ دستا ہے، حمل کلمتی دستا نہیں۔ رزق اللہ پاک دے، کس کس وارے نگا نہیں۔ عزت و ذلت اللہ پاک دستا ہے، حمل دستا نہیں۔ اللہ پاک عزت دا، اللہ پاک رزق دا، اللہ پاک زندگی دا، موت اللہ پاک دا۔ اللہ پاک دستا ہے۔ شما افسران بیوروکریسی ہمیں سمجھے کہ لاپ رزق سجے مارا حمل دا، یہ حمل نہ دا، اللہ پاک دا۔ اللہ پاک سر یقین بکنے، حق و انصاف فیصلہ بکنے، اللہ پاک شمارا گیشتر عزت دا، اللہ گیشتر شمارا رزق دا۔ ما ادا بھی نشتے ادا رو پولنگ اسٹیشن ہے، بور صاحب دفتر ہے۔ ڈی سی فیصلہ بکن نہ کن، گڑا ما گھنٹہ یہ تھا، ما گڑا کوسٹل ہائی وے بھی رہیں بلاک کن۔ میں نوجوانوں کوسٹل ہائی وے بلاک کن، جب تک ادا حق و انصاف فیصلہ نہ بی۔